سلام كوراتن فتواتن ناچانالي بيتسب دق عبيت وايي همينيهم لي يو بوغني سلاميه لو ما انت حيزلهم لمصاخ بوتا بتعم حرف بوتا ايو قاوله لا اب خلتسب كتغزو تخوليهم بيتسب للنايو او كتما مغاله خوينو فولي بوتا أدها مجرشة تاكس اللي ركب يحيزلهم مسئلهم كامنا مجرشة تاكسس 4 دقيقة ويدو ما 5 دقيقة ياب إجرها مالتو دارجة أبو على إيو سلزي زفيديوس كام مجرشة رأيوه كاول لا لشانالي حدث تسخنهم حواتي معري لايك شير ناقورهم بيتسوهنو بيتسويلهم دما كم تقول الجزية كم تلمود مالتو لتتابعون حواتي لايك إننا ناقورهم شير ناقورهم كومنت كم تقول الجزية حسهم جلوسهم مالتو سلزي نخد لو قدينا كم تتريول لهم مجمريا نجر بوتانا ازي مسل كواويو مالتو ياو زربعة ميت كار حواتي نبار الحستو خوينو ناي قادميو ناي حز كيمسلكم مالتو كاو نبار الحستو خوينو مولو كارتا حقاو كل نجر مسويو سلازي بزحات حواتي تاي 400 كاري كابد حريوت ريول تقورصه لمنتاي دعاويلهم سلو بزحات صحف لهم ازيا بدنب غيركم استوعلهم بدحريو بمسنجر تمصن حواتي بزحات لهم سلازي انا كغزايلو وي كغزايله وي دمو كشوط يلو لهونه ناي مداناغر سرحسي زبوتا أبزيلو أب عدها بتعمي بوتاتات لجوات له ترديكم سلازي نبار الحستو ناي قادم ناي خلت تشحشون تاي خلت تشحشوا عتلتها يوم زبوتازي ناي سلام نحلي مالتو سلازي تايكلكم دليا ازي اما زغاجا بيت خيرها اب دغنا او وشط بدن بغيرها بسنه سرعه غيرها تسم الله دو يليدو بعلكم كل ነገር تحتويهم انا حبريت اي لممصيت بحوتي بعين معرو بوتانا طبيعي خلت رؤيه كل حد عينتي يخوني انا يقولكم يقردو لبوتاسي تو نغرات كواسي ولا اوكي ز حد سبسي بدغنا بوشطس حد تريو ودو بطبيعي خنا بدغل الرأ كل حد عينتي يخوني سلازي يقولكم وتحبريتا غي نصري يلم صلكم لهم انا بيتسب ازي نخلت ششوعتي نخلت ششومنتي كلكم كلهم زي نبار الحستل تهاو تقوصيروس كارتا موصيو حغاو بلان غزا ساز بلان نعل لحزيو سلازي كم تتريو لهم مجمريا نجر بوتانا تريو لهم دو زا عونال تمثلنيا زي كواو يريو مندرو زي مثل مجمريا نجر لا اخاتهم تمندرو ندحريهم هو دسي ولد ايبد ازي دما كم تريو لهم نورمال صرغا ناي ادحا ناي مጨረሻ ታክሲ يزي كاو زا بوتانا ريوا حمزي لا مالتو حمزي ايلا تريو لهم دا حمزي ايلا زا عباي مكينه نياتا مالتو كابزا ناي مጨረሻ تاكسي زي اسي لامتاي لازا بوتاسي 4 دقيقه ويدو 5 دقيقه يتوسد كذا بوتانا صنحو بوتانا خز بعل غزا زكواوي مستدس كلكم يلو يبدن بغير القاصله حزي زا بوتانا همزي اجر خعبل لبي لخايا كاب تاكسس ونيشتن وشاط نيشتن يخطل بقى ابا على درقايا حزا بوتانا ريوا تريوا لكم دزخونه ريواتا عونال تمسلني ازيا احواتي معرض بوتازي بالطعمي حرف بتلي لمنوريا سريح خطولعلو اخليو مخنياتو كامناي تاكسي وريدي الخاسي لخونه دكان لخونه حد ነገር سي قدنينا نبن سلازي زبوتازي تدليهم لدكان تخفتل تخليهم كنت تريو لهم ريو عاوز ناي غزاهم سي عاوز نص ابوتاسي كندال تشفነ دكان ريهم ودو ابو علسي دكان منامن كل ነገር አለው ማለት ነው እዚ ናይ መጨረሻ ታክሲ ልርከዩ ስለዚህ በዓል ቦታ حقلن من نجار مالتي قدميلو 10 مليون عبيلا نيريو كوسغيلو حزيجين ياو زرو بتبتب سلالدلي حواتي معري اتا بوتا 400 كار خوينا 9.5 تولالو مالتينا تايك في الدلي احواتي زابوتا زيا اقل تسبلك تجزوا تخليهم اقل التسب هم اي كارتا كوص اندحريلهم خوينهم ياو ابسلس تسب اي مشي ابسلس تسب كندي يكون له دعي 125 كو الوص اي مسلني كارتا ግን ከዓ ኣብ 200 ካሬ 200 ካሬ እንድሕር ክልተ ሰብ ትገዝኡዋ ኮይኑኹም ድርድር ኣለዎ እዩ ተዳራሪርኩም 8 ገሌለ ኮርዳ ክኸልዩ እምበይ 10 ሚልዮን ኣቢላ እዩ ብትክክል ማለት እዩ ዝውሽጥ ሰሙን እዚ ويا سبعي 10 مليون عبيلا نيري حزقين يا ولخونه ነገር አሸኳይ ስለሌለው ክሸጦ የኒው ማለት እዩ ከም ትፈልጥوا عدنا ብዙሕ ሰብ ይዛፍ ሓዘፍለዩ ጎኡ ክልተ ቦታ ለሓዘ ጎኡ ሓደ ቦታ ለሓዘ ጎኡ ሓመኖር ይሸይጡ ፈቅዱ አዲስ አበባ ካላይ ነገር ደሞ ከም ትፈልጥوا ኣብ عدنا حواتنا حوادق ማትናይ ስደት ይምሉልና በቃ ጸገም በተለይ ለድግፍ ለይውላ ኣብዚ ዓድዚ ኩሉ ሰብ ይመጽሞ ኣብዚ ለ ብዙሕ ነገር ስለሌለ حواتي ስራሕ የለይ ግን ከዓ በቃ ንኡሳት حنت صيوم لا لبي أيام نخلو حنت صيوم سعود عربي نخلو سعود عربي بعلا لبي أي تقلبيت أني أنا تأكلكم دريم زابوت هذه عليه نعلى شو كويس للو
ያው 9.5 መጀመሪያ ድርድር ይልንዮ ብድሕ መጀመሪያ መበገስ ዋጋ ማለት እዩ ካውለለ ድርድር አለው እዩ ምናልባት 8.5 ክብ ይመስለኒ ማለት እዩ ምስቱ አሸኳይ ደልዮ ስለዚ ካርቱ ሕጋዊው ክልተ ሜት ካርለ ክወጽልኩም እዩ ደቂ ዓበይቲ ዋየ ልቅርሽ ለሎ ብጣዕሚ ይርካሽ ድሕር ግዜ ክንዱዚ ሚልዮናት ይብካ አይግኒ ዝቦታዚ ከምዚ ትሪወለኩም ናይ ስራሕ ቦታ እዩ ካብ ናይ ታክሲለ ንእሽተኒ ካትኸድ ስለዚ ታየኩለኩም ደልየን ብቻ ማለት እዩ ዛ ቦታ እዚኣ ከይተ አምልጠልኩም ክልተ ሰብ ተስማዕምዑኩም ለስማዕምዕ ነገር ለይውልኝ ንናዓልኩም ካርታት ሕዚኹም ንናዓልኩም ትኽፈሉኹም 200 ሜትር ብጣዕሚ ሰፊሕና 200 ካሬ እስካብ 6 ሰራብ ለስርሑ እዩ ተደልዩኩም ለከም ትሪወለኩም ፎቅ ተስርሕዎ ትኽእሉኹም ኣብዞ ዚንኦ ቦታ ሃምሓፍ ተግነት እዩ ሃምናይ 70 ካሬ የግዲ ፎቅ ኣስራሕ ልበለካ ሕግ መምርሒ የለይ ኣብዞ ዚንኦ ቦታ ሰራቢ ዘስርሕኩም ለክ ተካሪዎ ክትሰርሕሉ ትኽእሉኹም እንድሕር ሃሊኩም ከዓ ፎቅ ተስርሕዎ ትኽእሉኹም ተረዲኹም ድሕዋቴ ከም ትሪወለኩም ኩሉ ሰራቢ ዚንኦ ካብኡ ለለ ተወሰነለ ፎቅ ተሰርሐ ኮለናት ጠጦ ረይዋ ዛ ምስ መንደርኩማ ምስታ ቦታማ رئوا كندال تمثلني ناي سرح بوتا ريهم ولو الصدق أن حازتيا سلزي بوتا زي حارفيو خلت سو جزء اندحر هاللي كهون عامل لك سولا بين خجزية 400 كاري اندحر السنة دي خسر حقيقي هوينها دارجا نشدش دور حنا شو عتور حقها توصل لها مالته عاوزين أبوتها بوزح نجري لكارنا تأكلكم دليا مبجس واجا تشع انترنت في حمشتي لأن لو بعد جذا لردر على أيو من البش هم تجلي لك وكم خيل بحال حساب للنحواتي خلت سب دم بجرهم تداررهم لا كتوروا وتخليهم هذا سب نحرك جز أيل ولا ناس أيو بوتها تأكلكم دليا قدر سلكوزيك حرق لهم يا بدم بجرهم تداولهم مسبع الجزاء ترادو مسبع البوتا مالتو قالوا له مسبع البوتا مسترادهم ها بعد البوتا على الدلال كبصيو سلازي دلال لما اخلهم غيرهم كواساسنكم كخيليو بالطعم يحرف بوتا زي حق من نجار اب عد شندحن عد حقي بزح سب يلطيقننا ያው ምስቱ ቦታታት الفولጦ ሰብለ حواتي معري بزح سب انتن يمصሎ ማለቲና تأيك بالدليل زبوت هذه بتعمل حارفنا نايلو معنتو بدينا دق عبيتو واي ازيات مسل نيرا تفتيهم و لايك شير ناغوركم كتاتو بتحت الناي حاتت اتواوعني بتعمل اي قنالي وديقنيو حق من نغار بتعم مالتو لو علي يا سرح سلل حيلني حمنايلو معنت حبريتا يمصمو بقى بناغو بسرساي معلت يلقنا على فيسبوك كاي حش على فيسبوك معلت خلت غزي يلقنا سلازي يا ازي اكفل لكم ني دق عبيت واي خلي وديسكا كال نمصس سنايو باي باي